അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. സ്നേഹമുള്ളവരെ, മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ, നമ്മൾക്ക് ഇരുന്നു കൊണ്ട് ഇങ്ങനെ ദിക്റുകളും സലാത്തുകളും അദ്കാറുകളും അല്ലാഹുവിനെ ഓർക്കാനും ദീനിനെ നിലനിർത്താനും ഒക്കെ വളരെയധികം കഷ്ടപ്പെട്ട ബദറിൽ ശഹീദായ സുഹദാക്കൾ, അവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കൊരു ഫാത്തിഹ ഓതിക്കാം. നാളെ മഹ്ശറയിൽ അവരോട് കൂടെയൊക്കെ നമുക്ക് ഒരുമിച്ച് ചേർന്ന് അതിന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. إلى حضرة بحضر الشهداء والأهل الخير كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات بالعقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. يا رب ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഫാത്തിഹയെ അവരുടെ സുഹദാക്കൾ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ ദറജ വളർത്തണേ അല്ലാഹ്. അവരോട് കൂടെ നാളെ മഹ്ശറായി ഞങ്ങൾ ഇനി ചേർത്ത് തരണേ അല്ലാഹ് ചേർത്ത് തരണേ അല്ലാഹ്. ഇയ്യാക നഅബ്ദു വ ഇയ്യാക നസ്തഈൻ ഇഹ്ദിന സിറാത്തൽ മുസ്തഖീം സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ ആമീൻ.